ان کان پوء اسان جو پيارو ڀاء ڊاڪٽر ادا نالو ڇا ٿي؟ سڄڻ ڊاڪٽر. اي سڄڻ ڊاڪٽر. ان کان پوء اسان جو منهنجو پيارو استاد خان صاحب برڪت سمو ادا قاسم به ويٺا. سائين سڄڻ ڊاڪٽر ڊاڪٽر ايڏو ڀلو آ. مان توهان کي حقيقت ٿو ٻڌايان. هڪڙو مريض هڪڙي ماڻهو فون ڪيس دادا ڊاڪٽر اچ سوئي هڻ. هن چيس نه هن سوئي مائي کي هڻو ويچاري کي معدي جي تڪليف هئي سوئي هنئي ته مائي اکيون هيئن ڪيون سڄي سوئي هنئي مائي ڦهه هيٺ. چيس ڊاڪٽر هي ڇا ڪئي؟ چي مان ڇا ڪيان مان ته سوئي هڻائي هنئي آهي مان هاڻي منهنجو ڇا وڃي. ڊاڪٽر کان پڇي هاڻي ڇا ڪيان؟ چي ڪنهن سٺي ڊاڪٽر کي ڏيکار. اها حقيقت اٿو. اسان جو پيارو دوست آ ۽ جنهن به جڳهه تي ويهي ٿو اها جڳهه سڙي ٿي وڃي. پوء الائي باهه جا ڇولا آهن الائي ڇا. ۽ ٻي ڳالهه اها ڳالهائڻ جو به سلو. هڪڙي جڳهه رات جو ڌاڙيل کنيو پيا وڃنس. اچي مون ڪوئنس تيز هل چيائين بابا گولي هڻو اسپيڊ اها اٿو. اهڙي ٽائيپ جو تمام بهترين دوست آهي اسان جو ۽ الله سائين هن کي ڊاڪٽر توکي مان دعا ٿو ڪيان ته تون قيامت جو اعلان ڪندي. حضرات سڀاڻي قيامت آ سڀ مري ويندا تون اڪيلو رهجي ويندين ۽ پريشان ٿيندين هاڻي مان ڪچهري ڪنهن سان ڪيان. نه بابا مان نه ايندس مان دوزخ ۾ صحيح آهيان توسان نه دوزخ ۾ صحيح هوندس ويٺس اسان جي گهرن جا جيڪي حالات هوندا آهن مثال جي طور تي هر ماڻهو جو منڍ پنهنجو هوندو آهي جيئن چوندا آهن ته هر شخص ڪهاڻي آهي پوء مثال جي طور تي مان پنهنجي گهر جي ڳالهه ڪيان، مثال مان هڪڙو نئين نئين شادي ڪري آيس، هاڻي گهر جو ماحول عجيب ٿي ويندو آهي، ها مائي جي چوڻ تي آهي سائين هاڻي هاڻي مائي جي چوڻ تي آهي، هاڻي ڪو ماڻهو فروٽ وٺي آيو، آيو پنهنجي گهر ڏي، ماء ڏي کڻي ويو، امان هي تون کاء مهرباني ڪر، چئي نه نه منهنجي لاء نه هن کي ڏي جنهن کي رات جو سڄو ڏينهن پيرن تي هٿ ٿو رکين هن کي ڏي. وري سائين ويو زال ڏي کڻي، امان منهنجي گهر واري تون کاء. زال به ماء جي برابر آ، کلو ڇو ٿا؟ اڙي تون کاء تنهنجي لاء. چيائين نه هن کي ڏي جنهن جي پيرن مان نڪري آئي. هاڻي هنن جو پيء وري پنهنجي حساب سان وري چئي ڀلا بابي ڏي کڻي وڃان. بابا هي تون کاء. نه بابا منهنجو ڪو گهر آ ڇا مان کاوان. ها ڊاڪٽر کي صحيح آ. سائين ڊاڪٽر ماء پيء آ. ها صحيح آ ني. ووٽ وٺڻ آيو يا ائين. ڪلاڪ رڳ ٿو کولي. مون کي بلڊ پريشر هجي ڊاڪٽر سوئي هڻ. يار ڳجهه نه ڪنهن هوڏي لاڙڪاڻي وڃي. بابا لاڙڪاڻي بچندس ته ويندس نه. تون مون کي سوئي هڻ هوڏيان. رڳ ڪٿي آ؟ رڳ ڪٿي آ؟ منهنجو مان سڀاڻي ايندس ڀاء. توهان تمام سٺا آرٽسٽ آهيو الله سائين توهان کي آباد رکي. انشاء الله گڏجي ڪم ڪنداسين. توهان جو مان ايٽم ڏسڻ آيو آهيان ٻيو پر هن ۾ ٿورو اسپيڊ هجي اسپيڊ ۾ اڃا مزو ڪندو ۽ توهان هن جو نالو ڇا آهي اڏي جو مهدي رضا توهان تمام لوز رهيا آهيو توهان جيڪڏهن هن کي سپورٽ ڪندو توهان جيڪڏهن هن کي سٺا جملا ڏيندو هي ڀلو ڪم ڪندو توهان تمام لوز رهيا آهيو اسڪرپٽ لکو لکي ڪري نه اهو توهان ياد ڪيو ياد ڪيو سمجهو ياد ڪرڻ کان پوء ائين نه ٿيندو جيڪي دوست اڙا عورت تي اڙا ڊينگلا ته پوئتي ڪيو يار ڊينگلا کي پوئتي ڪيو سو جو نوٽ هيڏي اچي اورتي اچو اورتي ابا هيڏي اچو ويو نه ابا هتي کيرا ٿا ڇا لالو پوئتي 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 ادا اهو وچ خالي ڪر ته مان ڀڄڻ ڀڄي وڃان جيئن جيڪي به آهيو سڀ جيڪي دوست آهيو ويهي رهو. ادا هاڻي توهان ويٺا آهيو وات کوليو وڏا بيٺا آهن. اچو هيڏي ٻارن کي هيڏي ڪري ڇڏيو. ابا توهان اٿو توهان هيڏو هيڏو بيهو هيڏو بيهو اچو هيڏي بيهو اتان جي ادا ويهو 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 جيڪي دوست آهيو ويهو ويهو توهان اٿندو ته ويهندا نه جيڪي دوست آهيو ادا سائونڊ واري جي لاء به تاڙي وڄايو تاڙي وڄايو. تيز وڄايو نه تاڙي ويٺا سي ڪون ٿيندو آ ڪم ڪت تي ڪت تي ٿيندو بابا ڪت تي ڪت تي. ڇو جو اسان وڏا خوني ماڻهو جيل پنهنجو گهر آ پادرن جي پرواهه ئي ناهي. اڄ ڏس مان ٺري هڪڙي چيو جيل پنهنجو گهر آ منهنجو ته الله ٻيو به ڏيندي. ڀلا هٿ سان ٿو گهري. ادا هڪڙو ايٽم مون کي ڏيکاريو توهان ٻيو جيڪو توهان جو سٺو رچيل هجي ٺيڪ آ. ادا ايندو يا ڪو سيپارو کڻي اچان؟ نه نه سيپارو نه کڻي. ٺيڪ آ. السلام عليڪم. وعليڪم السلام. اوي هتان آيو پٽ منهنجون ڪڪڙيون ماري آيو آهي ٽي ڪڪڙ ماري اٿئي سڀاڻي منهنجون ٻيون ڪڪڙيون موهي ته مان ڄنگهه ٻاهر گهر اچندومانس. اڙي ڪڪڙيون ماري آيو آهين. هينڊل هيڏي ٿي ويو بيدا ڪٿان آڻينداسين هاڻي. شل توکي ڪٽيو آهي هيڏي هيڏي ٿي بيهه هيڏي اچ ڪڪڙيون ٿو مارين هن کي نه ٿي مارين. ابا ڇا ٿيو آهي ڪڪڙيون ماري ويو آهي گهڻيون. ڪڪڙيون ماري ويو آهي منهنجي پيٽي آنن جي سڄي ڀڃي ويو آهي هاڻي مون کي ڪير ڀڃي ڏئي مون کي. پوري پيٽي آنن جي ڀڃي آهي. گاڏي لڳي ويس نه. گاڏي لڳي ويس يا تو وارو نڪ لڳي ويس. گاڏي لڳي ويس مان اهو ڪهڙو ڏوهه آهي منهنجو. ائين نه رو چريا مون کي پنهنجي ڀولي ياد ٿي. ابا هاڻي ڪيئن فيصلو ڪيون. سر هاڻي ڪير ٿو لڳي. هڪڙو منٽ توهان جي لاء گيهه ڪڍان ٻاهر. صبح جو پراٺن ۾ وجهي کائجو. توهان جي لاء ٿو ٺهي ڀلو. ابا هاڻي ڇا آهي؟ هاڻي معنيٰ ڪڪڙيون تون ماري آئين. گاڏي لڳي هيس. تيل ڪنهن کان ڀرايو هئي؟ اڄ توکي اهڙو ڌڪ لڳو آهي توکان اهو به وسري ويو. الائي ڪهڙي پمپ تان ڀرايو الائي ڊيپو تان ڀرايو. الائي ڪهڙي پمپ تان ڀرايو الائي ڊيپو تان ڀرايو. لک مبارڪ اٿئي. ادا هاڻي تون جيئن چئين مان ڪيانس. سر ان ڪڪڙ جو پيء به ماري آيو آهي. ڇورا ڪٿي اهو هن جو جيڪو ڪڪڙ هو اسان جي ڪڪڙ سان کڙيل ته ڪونه هو. اها خبر ناهي مونکي. الائي ڪڪڙ به ماري آئي. اڇا ڪڪڙ جو پيء به ماري آيو آهي. ڪڪڙ جو پيء به ماري آئين ۽ ڪڪڙ ماري آئين ٻه پورا قضيا ڪري آيو. ديڳون جون بس ڏيئي ٻه کن ديڳون ڏيئي ڇڏي. ڇا ڪندي؟ ديڳون ٻه ڏيئي ڇڏي. ڪڏهن پيء جي قبر تي ديڳ ورهائي ڇڏي جو تون ڪڪڙن ۾ ديڳون ڏيندين. بابا تون ته زنده آهين ڇو ورهايان. نه مان مرندس ته پوء ته ڏيندين نه لازمي. ادا اهو ٻيو ڇا ماري آيو آهين؟ هاڻي ان جا ٻچا به ٿا پنن ڇا ڪيون هاڻي. ٻچا پنن ٿا بس هن کي سزا اها آهي ته ٻچن سان گڏ رهي هي به پني. هي وڏا ٻچا ننڍا آهن. ها وري لت ڏئي ڪنهن ٻئي کي نه ماري. مار پئي تنهنجو قد شروع ٿئي ٿو ختم ئي ڪونه ٿو ٿئي. هاڻي پوء معنيٰ ڇا ڪيون يار. ادا تون هيڏي اچ ڀائو. يار هاڻي هي تنهنجو دوست آ هن سان معنيٰ ٿورو اهو ڪر ڇورو پر ڪڪڙيون ماري آيو. مان توکي ڪڪڙين جو چيو. ماڻهو ماري آيا. ماڻهو تون ڇا ماڻهو ماريندين باقي ماڻهو ماري آيا. مار پئي ڪڏهن مري ۾ نه ٿو ساهه کڻڻ وسري وڃي هلي پوي. ادا هي اسان جو پاڙي جو وڏو آ چڱو آ يا حسين. خدا جي مار پوي ماڻهو ڪن صرف بوت کي معنيٰ ڪلر تون سڄي بت کي ڪري آئين. ادا هاڻي ادا فيصلو ڪريس. ابا ڇا مسئلو آ؟ يار ڪڪڙيون ماري آ منهنجون. گهڻيون ڪڪڙيون هون بابا؟ 8 10 ته هيون. ها؟ 8 10 ڪڪڙيون. 8 10 ڪڪڙيون هڪڙي سٽ ۾ ماري آئين. ايڏي اسپيڊ. فل گاڏي ان اسپيڊ ۾ فل گاڏي. معنيٰ پوري فل گاڏي صفا فلي. تيل تيل معنيٰ ايترو وجهرائي ته ڦل هلي وئي. زندگي ۾ تو ڪڏهن تيل گاڏي ۾ وجهرائي ڪونهي اڳڙي ڇو وجهرائي پر هي ڪڪڙيون ماري آئي. چي ڀئي تيل پيو ٿو هلي گاڏي ۾ تيل وجهرائي ته بنڊ ماڙي هلنداسين. ڪاڏي هلنداسين؟ بنڊ ماڙي. اهو اها ڪنهن جي ڪراڙي آ؟ پاڻ ئي وجهرائي پاڻ ئي ٿو ڦاسائين بابا. ڀائو توهان جو هي پاچو ڦاٽل آ يا فيشن آ؟ فيشن آ سر. ماشاءالله فيشن آ ڀئي. ٻاهرين ملڪ جو. واه واه بلڪل بلڪل راهو هتي فيشن ٻاهر جو اهو ڪمال آ سائين هي فيشن ڀلا اهو مزو نه ٿو ڏي. نه. ادا. هي ڏسو. نه سر ايئن مزو نه آهي. بس سائين هتي به خدا ٿو وسي. ادا هاڻي ڪيئن فيصلو ڪيون. بابا فيصلو ڪيو توهان وڏا آهو مان ڇا ٿو ڪري سگهان. تون ڪجهه به نه ڪر بس تون وٺي وڃي ٻه ٽي چنبا ٺوڪ. ادا هاڻي ڇا ڪيون معنيٰ؟ چنبن مان ته ڪجهه ڪونه ٿيندو. ڇا ڪيانس؟ مون کي حق ۽ حساب کپي. حق به کپئي حساب به کپئي. هڪڙي ڳالهه ڪر يا حق وٺ يا حساب وٺ. ٻئي شيون کپن. حق وٺ يا حساب وٺ. ۽ سر مون کي ٻئي شيون کپن. ٻئي شيون کپن مون کي. آهستي آهستي چريا آهستي مري نه پئين. ڪونه مرندو مان ڪونه هاڻي. حق به وٺي ٿو، حساب به وٺي ٿو. ڏيڻو پوندو نه. حق به کپئي، حساب به کپئي. ٺيڪ آ، حق به ڏيونس، حق ۾ موچڙا ٺوڪيونس. ها بلڪل. حساب ۾ ٿيلها ڏيونس. ائين به صحيح آ. صحيح آ ادا، ڳالهه ٻڌ نه. ابا اهو هيڏي ادا ڪڪڙ توهان جي گهڻن سالن جي؟ هئي 18 20 سالن جي هئي. اها پوڙهي ڪم جي نه هئي، ڀلو ٿئي مري وئي. 20 سال جي ڪڪڙ؟ جوان هئي. اها اڃا جوان هئي. اڃا اولائيندي. 20 سالن وٽ توهان جي ڪڪڙ پيدا ٿي لهي. پوء پوڙهي به رهي. ۽ اهو جيڪو اهو ٽانگو، اهو ٻانگو. ٻانگو ته ويچارو ائين ويچارو هلڻ ٿيو. اهو ائين هلڻ ٿيو. ڪينسر آ. ٺيڪ آ. ٻانگي کي ڪينسر هي. ڪينسر. اڇا. توکي ڪرونا آهي. ۽ مان يقين سان چوان ٿو ڪروني ڪرونا جي بيماري جو فوٽو جي هجي ها اهڙو هجي ها. سيم ڪو فرق نه هجي ها. نڪري ويو اٿئي 2 منٽ ترسجانء. جيڏي مهل وڃين بس ائين کڻ بابا هل. پوء وٺي کڻي جان يا تغاري کڻي جان. تغاري سان ڪجهه ڪونه ٿيندي پٽ هي آهستي آهستي نڪرندو. هاڻي معنيٰ توکي حق کپي حساب کپي. ڪڪڙ جا ٻچا ماري آيو آ. ڪڪڙ به ماري آيو آ. ڪڪڙ به ماري آيو آ. ڪٿان ماريائين جڳهه ڪهڙي هئي؟ ٺارو شاهه. ٺارو شاهه ۾ اڇا اتي ماريائين. اڇا ۽ جيڪو ڪڪڙ ڪٿي ماريائين؟ اها پل تي ماريائين. ڪڪڙ پل تي ماريائين. ٺارو شاهه ۾ توهان جو ڪڪڙ ماريائين. ٺيڪ آ. اهو ڪيترو مفاصلو آ چڱي طرح؟ ايڪڙن جي حساب سان. ايڪڙ جي حساب سان. معنيٰ 2 ايڪڙ ٺارو شاهه اڳتي، پل ارتي آ. پل دادو موري واري ڪتي آ پڇ الائي ڪٿي آ تون وري ڳولي هيڏي ڪڍ ٿو وڃين. ميرا پورائي پل ٿو چوان دادو واري ڪنهن چئي. منهنجو دماغ خراب ٿي ويو آ يا. ها يار منهنجو دماغ خراب اهو ميرانپور واري پل تي ڪڪ. هيڏو پريو پريان نه پريان. نه پريان جڏهن پريو پئجي تون ڪڪڙ کي ڇو ماريو. سامهون وڃي نه ڦڙ ڦڙ ڪندي آئي. نه ڦڙ ڦڙ ڪندي آئي. تنهنجي شڪل تي ڪير بڙ بڙ به ڪونه ڪندو. ادا هاڻي هن کي 17 چڪر ڪن ڪشي ٿا ڪرايون. نه ائين ڪونه ٿيندو. باقي ڪيئن ڪيان ٻڌاء. مونکي عزت جو پلان کپي. ڪهڙو ٻچا ماريا اٿم. توهان کي عزت جو پلان کپي. جي جي عزت جو پلان کپي مونکي. سٺو ٿيو اسان ڪڪڙ ماري آيا آهيون. اصل ۾ هو عزت جو پلان ته ڪونه ٿو وٺي. اهو ڪڪڙ کي اصل ۾ ڇا ته بينظير جا پئسا ملندا قسط آئي آهي نه اها انهي جي ڪري ٿو چوي. نه ته ڪڪڙ ته هو ڪم جي ڪانهي ڪا. شناسي ڪارڊ ئي ڪونه ٺهيل هئس ته انهي جي ڪري. سڄو چڪر اهو معنيٰ وطن ڪارڊ جو آ. ها وطن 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 وطن. اڇا ڪڪڙين تي توهان پئسا وٺندا آهيو. ها ها. هو پوڙهيون جو ڪونهن ته پاڻ ڪڪڙين تي وٺو نه. انهي جي ڪري. يار اها واهه جي ڳالهه ٿي ڪئي اٿئي. هاڻي توهان جا معنيٰ ڀلا ائين ڪيون ڀلا گهڻو مهينو ملندو توهان کي؟ مهينو 14,000. لٺ ڀاء 14,000 مان زندگي ڪمايان ته به ڪونه ٿيندا. چورا تو ته مونکي ڏچي ۾ وجهي ڇڏيو. مان توکي ڪٿي ڪٿي چماٽون ٿو ڏيان. ولا هيڏي آ هيڏي آ معافي وٺي. معاف ڪر ڀلا. معافي ۾ ڪجهه نه ٿيندو. ڪجهه نه ٿيندو مان زمين آسمان هڪ ڪري ڇڏيندومانء ٻڌايان ٿو. اي مونکي وري ماريندو مونکي بچاء ماريندو اي ماريندو. زمين ۾ هڪ ڪني آسمان ۾ هڪ ڪني. هڪ زمين ڪني هڪ آسمان ڪني. پوء اهي ٽوٽل گهڻا ٿيا؟ اهي 4. حساب به ڪونه ٿو اچي. زمين ۽ آسمان هڪ ڪندو اهي 4 ٿيندا. نه 3. اڇا 3 ٽيون ڪيئن؟ ابا هڪڙو زمين ٻيو آسمان ۽ ٻيو هڪ. واهه واهه. ته 3 ٿي ويا نه. مارين ٿو مار پئي ڳالهائيندو به آهي ٿو سائين. ڳالهه ڪئي ڳالهه ڪئي ڳالهه ڪئي. ڳالهائي ڳالهائيندو به آهي ٿو سائين سڄا کانگهارا ٿو هڻي منهنجي منهن ۾ ورائي ڪڍي. ٺيڪ آ نڪري ويندو نڪري ويندو. جورابو کڻي آ جورابو. جورابي ۾ پير ۾ ڦٽ اٿئي يا ملم ڪري ٻڌندين. نه لڳندو ته صحيح آ نه. ادا معنيٰ ڇا ڪيان معنيٰ. مون کي به حساب. الله جو نالو اٿئي اسان کي بخش ڪر. نه بابا مان رو ڪجهه به ٿي ڪونه بخشيندومانء. مان زنده پيء جو يتيم پٽ آهيان. ڪونه بخشيندم ڪونه بخشيندم مان. ڪونه بخشيندين. هو ويچارا يتيم ٻچا ڪاڏي ويندا. انهن کي هيڏي وٺي آ. مان داڻو ڏيان. ڪونه ايندا. مان داڻو ٿو ڏيان. نه ايندا بابا نه ايندا. گرم ٿيو گرم. فل غيرت ۾ آ. ها ها پانچو ته مٿي. وري به سوچ. بابا پير ٿو ڪري. ڪهڙي پڌري آ ڪڪڙيون منهنجي ماء جن مارن مونکي انصاف آ. اسان توکي چنبو هڻون ٿا ڏس. توکي ڌڪ هنيوسين. ٿورو لڳو. ٿورو لڳو نه هاڻي لڳو. تيز لڳو هاڻي. سٺو آ ائين ئي لڳندا رهندئي. اسان توسان ڪڏهن به ڳالهائيندا. ڇڏ ڙي ڇورا مون کي نه باهه ڪڍي. مار پئي تباهه ٿو ڪري. جهيڙو نه ڪيو پئسا وڌندؤ مان ٻڌايان ٿو. ها منهنجي پاڙيسري آ، اسان جي لوڙهي جي ڀرسان گهر اٿس، ٻه رليون آيل اٿس. پر چئي نه ڪيو. ته اصل ۾ رلين جو چڪر آ. هوندو ٿورو گهڻو ڇو؟ ها پر چئي نه ڪيوس ها. ادا ادا توکي قسم آ 14 آگسٽ جو. ڪنهن چيو به جو ڪونه مڃندو. ڪونه مڃندي. ڀلا توکي قسم آ ياسر عرفات جو. بابا ڪنهن جو به ڪونه مڃندومانء مان. ڪنهن جو به نٿو مڃين؟ نه. ڪنهن جو مڃيندين ڀلا؟ ڪنهن جو مڃيندو آهين؟ ڪنهن جو به ڪونه مڃيندو. 125 جو قسم اٿئي. جنهن تي چڙهي جڏهن وري تيل ڪونه هوندو اٿس وري ڪي ڪرڻو. پوء تون قسم ڇو ٿو وجهين؟ باقي ڇا وجهانء؟ اسان کي بخش ڪر. نه بابا نه بخش ڪندم. او ڀاء مون کي بخش ڪر. هڪڙي ڪاموري ٻڪري تي مان بخش ڪيائين. هاڻي جوتا کائيندي. ڪاموري ٻڪري ٿي. اڙي تون بس ايڏي به توکي هتان لعنت ٿو ٺوڪيان قبول ڪر. اڇا ڪاموري ٻڪري تي به ڪونه بخشيندي؟ نه ان تي بخش ڪندومانء. اڇا ڀلا مثال جي طور تي توکي جابلو ٻڪر ڏجي. ڪاموري ٻڪري. او ڇورا الله ڪندو توکي پٺي جي بيماري ٿيندي. اکيون بند هوندئي صبح جو ننڍڙا هي ٿڪون ٻوٿ ۾ هڻندئي تڏهن ئي نٿو ڇڏي. تباهه ڪري ڇڏي اسان کي ڙي. اڙي توکي انهي آئيني جو قسم آ جو ڏسندو هئين چوندو هئين ٻارن کي ٿو ڊيڄارين. مان اڃا ته سڌو ايف I R ٿو ڪڍرايان. اڙي ايف I R نه ڪڍرائجا ائين نه ڪجانء هوڏي نه. الائي ڪٿي ڪٿي مار پين ڌڪ ٿا هڻن سمجهه ۾ ڳالهه ڪونه ٿي اچي. ڌڪ لڳندي ته خبر پوندئي. مونکي نه مونکي نه. اسان پاڻ ڪڍرائيندائون. هڪڙو پرائي ڇو ٿو ڌمڪي ڏين توکي؟ ڌمڪيون نه ڏيندو باقي ڇا ڪندم پرا ٻچا ٿو ماري ڇا ٿو ڌمڪي ڏي. سمجهي ويو هوندين. او ڀاء ائين نه ڪر نه ڀاء نه ائين. ايف I R ڪٽرائيندم تان خبر پوندي پي پٽ کي ته گهڻي ويهه سو آ. اهو سو گهڻي ويهه آ. الائي خبر ڪانه. اهو ڪو بينڪ واري مئنيجر کان پڇڻو پوندو. ڇا ڪرين 20 سو آ. فون ڪر فون ڪر فون ڪر فون ڪر ته گهڻي 20 سو آ. ڪائين فون ته ڏي ٻه منٽ. مون کي ڏي مون کي ڏي مون کي ڏي مون کي ڏي مون کي ڏي. هلڙو جي گهڻي 20 سو آ. چي ٿو هن جو ٻوٿ اتايو آ. ائين چئين. هل ابا گهڻي 20 سو آ. چي ٿو هزار جي ڳالهه ڪري. ٻنهي ائين نه ڪري. ڏس. اڳڙ پاتل آ چري نٿي. الائي منهنجو رٻڙ کتل آ. ائين نه ڪر. گرم ٿو ٿئي گرم ٿو ٿئي. او مشين نه هوندي آ کاٽي واري ايڏو وات ۾ پٽ پورو چنبو پٽيو اٿئي. اڌ ناهي. نه مڃندو. ٻه ناهي. نه. اڙي قسم the هن ڄاري جو. اڙي نه مڃندم نه مڃندم. ته به نٿو مڃين. نه مڃندم. قسم ڪهڙا هجئي. اولالا ڪيائين ڀلا. نه وجهه. ڀلا هڪڙو مولود ٻڌاء. ٻڌاء ٻڌاء مولود ٻڌاء. آ پاپي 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 چولو چولو. مولود آ؟ نه باقي منهنجو پيء آ. ڀلا توکي ادا ڪلام ٻڌائينس. ڪلام ٻڌائينس. ڪوڪڙيون تان ماريون ۾ ڪلام مان ٻڌايان. مڙئي يار مڙئي متان تنهنجو وڻي وڃيس. ڪلام ٻڌائينس. ٻڌايان ٿو. ها ٻڌائينس. پهريون پڇوس نه. ها با ڪهڙو ٻڌندين؟ نه مونکي تون ٻڌاء. مان ٻڌايان. ها. مان ٻڌايان. ها تون ٻڌاء. پري ڪريس پري ڪريس. پوئتي ٿي پوئتي ٿي منهنجي عزت ۾ فرق ٿو اچي. ڪهڙو ٻڌايان؟ مڙئي ڪو نه ڪو ٻڌاء. ڪو نه ڪو ڇو ٻڌايان؟ ڪو نه ڪو ڇو ٻڌايان؟ نالو کڻ نه ڪو نه ڪو ٻڌايان. علي بکار ٻڌاء. آهن. علي بکار ٻڌاء. ڇا وڻن ٿا پيا؟ ڪنهن کي خبر نه پئي. ڇا نه پئي؟ مون ڪجهه ڪيو ئي ڪونهي خبر ڪيئن پوندي؟ ڪهڙو علي بکار نه؟ ايڏو ڪوڪڙي ماري ته ڪجهه ڪڍي. آستي پٽ ٻوڪي نه ڦاٽي پوي. مار کاڌو. اويس، تو مون کي ته ڪڍ، ته ڪڍ. اڙي ڇوڪرو ماري ڇڏي، هٿ ڪڍ، هٿ ڪڍ. اٿئي، اٿئي. مري وئي نه هاڻي. نه، نه، نه. هڪڙو منٽ، اتي مٿي فوٽو ٿو ڪڍين پٽ. ماري ڇڏيومانس. بادر سنگهه آهي. ها ڪهڙي مرڪي اٿس باقر سنگهه. مرڪي ته توهان ٻئي پيء پٽ پاڻ ٿا ڪيو. ڊاڪٽر هلي آ اٿڻ واري سوئي هڻ. او با مار کا پئس ٻلي جو ٻچو هڻ. الائي ڪهڙا نڪتو ٿو اچي. او با هيڏي اچ هيڏي اچ. ماريندي تون. مان ڇو ماريندو تان چريا ماريندي. پٽ وڃي پيو. ماريندي خدا مون کي ڪهڙي طاقت آ. هلي آ گانو ٻڌائينس. هو ٻڌائينس نه. هو جيڪو آ. هو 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 هو. جوڻي ٽايو هو. امان ٽايا آئي آ هو. ها اهو جيڪو رات جو ڳائيندا هو هو. هو جيڪو. ڪهڙو هو؟ اڙي هو. هو. ها سائين ڪو تو نه ڪو ساهه نڪري. ڪيئن باسڻ چڙهيا؟ مان پورو سامان ٻاهر ڪڍي ڇڏيو آهي. الو ڀلا تون ٻڌاء اڄ يار. مون کي نٿو اچي. نه ٻڌاء قسم. نٿو اچي. قسم ڏي. نٿو اچي نه. ٻڌاء نه چاهين. ڏئي ٻڌاء ٻڌايان مان. اڙي ٻڌائين ٿو يا نٿو ٻڌائين؟ نه ٻڌائيندم. ٻڌائيندي. ٿورو گهڻو ڪونه ٿو اچي. نه جتان شروع ٿو ڪرين اتي ختم ڪريس. ڪونه ايندو مون کي. ٻڌاء نه. مان نماز پڙهندم. هن کي چئي نماز ٻڌائيندس نه ڀلا. نه ڀلا نماز پڙهندو نه. ها ست وقت. ٺيڪ آ ٽائيم ٿي ويو آ اذان ڏي. هن مهل ته رهي عصر آهي نماز. بابا تون گانو ٻڌاء. بابا گانو نٿو اچي. گانو ٻڌاء. نٿو اچي. قسم ڏئي قسم ڏئي جنهن جڳ جنهن کٽ تي سمهندو آهين انهي کٽ جو قسم ڏئي. مان کٽ تي سمهندو ناهيان مان پيراندي کان سمهندو آهيان. پيراندي جو قسم ڏئي جيڪي پير هر هر ٻوٿ ۾ لڳندا اٿئي انهي پيرن جو قسم. مان ڪتو آهيان ٻوٿ ۾ پير لڳندا. هوڏي پاڻ کي سڃاڻي ويو. واهه جي ڳالهه ڪئي. هوڏي هي ته منٽ ڪري ڇڏين لهه کلائن. مار پئي تنهنجي لاء سٺو ڪو ٿنڀو ٺاهيان ها وڏو يا ڏاڪن ٺاهيان رات جو بلب ته چوري ڪيان ها. ادا هاڻي تنهنجو مسئلو ڇا آهي مون کي تڪڙو ٻڌاء جي نه ٻڌائيندين مان مري ويندس منهنجو پورو خون تنهنجي ڳچيء ۾ آ. بابا مان ايف آر ٿو ڪٽجان پوء منهنجو خون ڳچيء ۾ خون آ بس. بابا ايف آر ڇو ٿو ڪٽرائين؟ ڪڪڙ بچايو. ڇا جي لاء ايف آر ڪڪڙ جي ايف آر ٿيندي؟ باقي؟ ڇو ايف آر ٿيندي؟ ٿيندي. ڪهڙو توهان جو ڪڪڙ مڇن سان هو؟ خون جي تيزي ڀائي ڪڪڙ ئي نه ٿيندي. ڪڪڙ جي ايف آر ٿو ڪرائين. ڪيئن نه ٿيندي؟ هونء ٿيندي هيئن نه ٿيندي. نه هونء نه هيئن ٿيندي. ڪڪڙ جي ايف آر ٿو ڪرائين. ڪڪڙ وڏو. هڻي هيڏي آ. هڻيس ٻه چنبا منهنجي پارون. هڻيس. هيڏي آ اور تي ٻه چنبا هڻندس ٻڌائيندو. کودو ائين ڇورا. ٻانهن ڀڃي. ٻانهن ٿو ڀڃي. ادا هاڻي الله توکي عزت ڏيندو ۽ اسان توکي سڀاڻي ڏوڪڙ تنهنجي گهر ڏئي اينداسين. گهر نه مونکي ملندو. پورا 80 روپيا ڏيندومانء. 80 روپيا ۽ ڊينگڙا ڳڻي ڳڻي ٿڪجي پوندين. 80 روپيا نه کپن مونکي. باقي ڇا کپئي؟ موت کپئي؟ 75 روپيا کپن. هلو 5 روپيا ڊينگڙا ڪنهن کان گهٽ ڪري توکي 75 روپيا ڏينداسين. ڇا چوري ڪري ايندين يا؟ اهو منهنجو مسئلو آهي چوري. تنهنجو ڪيئن مسئلو آهي؟ بابا تنهنجو ڪهڙو مسئلو آهي؟ مونکي واٽس اپ تي موڪلجان بس. واٽس اپ تي پيسا موڪليان؟ ها. اهو.